عباد عباد العزيز माशाल्लाह ये वीडियो आपको पिजन लवर ग्रुप दिखा रहा है जी बूटा फारूक कॉइस माशाल्लाह من هذا محمد माशाल्लाह هذا على باكستان وهذا على السعودية هذا يوتيوب ان شاء الله كله عالم شوف ولا ننسى النادي بالعمل الاخ علي رمضان ابو امين من الخطيب فجزاه الله كل خير وجعل ماله في ميزان حسناته ولذلك فقد منح له اعضاء اللجنه شهاده الشكر والتقدير له ويقوم باستلام شهاده الشكر والتقدير الاخ عايض المال. ابو امين صمم الجداول حق السباق ما شاء الله خلاص شكرا ये वीडियो आपको पिजन लवर ग्रुप दिखा रहा है बूटा फारूक उस्ताद बूटा फारूक जद्दा से ये तकरीब मक्का में हो रही है जी उस्ताद सलीम शामी साहब دقيقة أنس البلوشي فين؟ يا أنس البلوشي والله بناطق ما شاء الله انتظر يا أستاذ تعال فين ماجد؟ تعال ماجد في شيء ثاني؟ سامي سمير ये वीडियो आपको पिजन लवर ग्रुप दिखा रहा है जी बूटा फारूक ये तकरीब मक्का में हो रही है जी माशाल्लाह علي رضا माशाल्लाह يعقوب الشكر بعد احمد السري جاهز شكرا اقصى ما لديهم في جميع سباقات عام 1438.
ابو عبد العزيز. عضو اللجنة الأستاذ ما شاء الله. أحمد مدني، ويقوم بتسليم شهادة الشكر وتقدير الأستاذ معتز. عضو اللجنة الأستاذ عادل مول، ويقوم بتسليم شهادة الشكر وتقدير الأستاذ خالد بن عزيز. عضو اللجنة الأخ أحمد ما شاء الله ما شاء الله. عضو اللجنة الأخ عائد المالكي، ويقوم بتسليم شهادة الشكر وتقدير الأستاذ لا عرفان. माशाल्लाह। ये वीडियो आपको पेजन लवली ग्रुप दिखा रहा है जी, लाला इरफान साहब। وآخر ما نقول الشكر لله أولا ثم لأعضاء اللجنة الداعمين. السلام عليكم ورحمة الله وبركاته. माशाल्लाह माशाल्लाह, मबरूक मबरूक।